خوشی جون بدم اولاد وفا دنه قصه پول نخور هرچی پولانی لیمو توش برین خیال تازه خیال غلط خیال بوته‌ای خیال بوته‌ای این خیلی خوشگله زحمتکش هفته میدونی؟ زحمتکشه بنده آره اینم احتمالا تهران ارسال یکی ببوسی آقا بفرمایید اگر میوه‌هایی میوه‌ها همه رقم انگور هم هر جان انگوری شبکه یک منظری نشون ده راشن نارنگی چنده؟ انگورم 20 تومن کیلویی 15 تومن بله همه رقم میوه های عالی بهترین میوه های بازار انگور کندوری مردی همه رقم میوه های خوب همه رقم این 25 این دو تا دیگه مونده آخری حالا کشا بده ماده چه باشه گوشتی هم گوشتی خوراک عالی این هم از این 66 گوشتیه خوراک از 80 جدا برداریم این هم عزیز اینم بستان گیلان صدایی دست صدایی دستی من تو هر یا بی بی سی هیچ کدوم؟ نه دیگه خیلی اورا ایده کامپیوتر از من تو بی بی سی کار نمی‌کنه
بیچاره هایی در بازار درگیر و مشکلات زندگی هستن. همین شد نه ببینم چقدر سخت میگیرم دانشگاه بابا
خانم ما رو بگیر بده بندر عباسی ها خارشمارش رو نگاه کن. بده بگیرم. مردم اجازه نداره که همه فیلم بگیری 65 بله بفرمایید خورما بله آقا بفرمایید سلام بریم هم بشی جای دیگه فهمید 100 از این تعلم باش یراعت بلا تیشرت تا 20 تومن 30 تومن زیره من ولی از سفتی بار میشه کلا سفتی کرد اینه که شیفت شب بده شیفت شب بده از هر چیز زندگی دادم باز اون شیفت شب نیست اصلا کلا
اما هیچ تو دارو چی داشتی ماما؟ یه باید سیب درتون کرده درتون کرده Başkanım, barman aktiviteye bulamıyorum ben de. Parayı yesin, yatılır mı? حالا 4 تا در کنه 4 تا بلال در کنه 30 کیلو 12 کنه 30 کیلو 12 کنه Oğlum ama bu grubun eksen bazı ama sıvı da var. Vay sen de.